حق. انا بصورك نشال مصورك طاع المية. هلا عم سعيد. ولا كان على الشاشة. يا حبيبي انا قلبي بحبك معلق، قلب مجروح وانت اللي مسبب جراحه، كيف ترضى لهذا القلب بالنار يحرق؟ مرت عوام يا محبوب ما ذقت راحة، ليش عذبتنا مالك مبرر ولا حق؟ بس يا ليت ذي تخفيه قلته صراحة، ذي تخفيه لن يبقى مغلق ومغلق، ما كتم سر الا والزمن قد اباحه، الوفاء اين مالك هكذا صرت احمق؟ ليش عاملتنا بالعنوطه والوقاحه؟ اين وعدك بان الصبح في حبنا شرق، وظلم الليل غطى صبحنا في صباحه، حبنا ذي وصفته طير في الجو مطلق، هكذا اليوم يا محبوب تقطع جناحه، ليش بالله ترمينا في البحر نغرق، وارتمينا ونحن لا نجيد السباحة. يقول يقول العدودي على حبك، العدودي على حبك كم تعذبت من اجلك ولا قلبك اشفق، وانتظرنا وعاملنا الوفاء والسماحه، العدودي على حبك راى لازم مسحق، ها واليوم من يدك رماني سلاحه، صدقنا الكذب والكاذب كلامه مصدق، يا خسارة عدو الحب حقق نجاحه، يا حبيبي ترى حبي لك اعمق واعمق، لا تساوم بهذا الحب، لا تساوم بهذا الحب تترك جماعة، اترك المحدقه شوف خصمنا اليوم احدق، حبنا اليوم يا محبوب هبت ريحه، لهجه الحب معروفة باب السينطق، انشر الحب يا محبوب في كل ساحة. الله يسلمك، الله يعطيك العافية. الله يسلمك يا عم سعيد.